تاں سلام وی کرݨا چاہیدا ہے تے مصافحہ وی کرݨا چاہیدا ہے۔ ابا ہے تاں ہوندے شایان شان مصافحہ کرو۔ استاد ہے، مرشد ہے، کوئی اللہ دا ولی ہے، کوئی نیک بندہ ہے، تاں ہوندی شایان شان عزت نال اوکوں مصافحہ کرو۔ نمبر 2، مصافحہ وی ݙوہیں ہتھیں نال کرو۔ بخاری شریف، کتاب الاستئذان، حدیث نمبر 6265۔ امام بخاری رحمۃ اللہ علیہ باب المصافحہ، باب الاخذ بالیدین، ݙو باب گھن آئن اپݨی کتاب صحیح بخاری شریف دے اندر۔ اوندے وچ لکھدن، صافح حماد بن زید ابن المبارک بیدیہ، کہ حضرت حماد بن زید نے حضرت عبداللہ بن مبارک نال ݙوہیں ہتھیں نال مصافحہ کیتے۔ او بخاری، بخاری تاں کریندو، بخاری دی منی وی کرو۔ اور ہوں بخاری شریف دے اندر حدیث ہے، حضرت عبداللہ بن مسعود فرمیندن، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے چ، علمنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی سئیں میکوں سکھائے تشہد، کفی بین کفیہ، اے میرا ہک ہتھ ایسا برکت والا ہا کہ نبی دے ݙو ہتھیں دے درمیان ہا۔ تاں نبی سئیں وی ݙو ہتھ نال مصافحہ کریندے ہن، تساکوں ساکوں وی ݙو ہتھ نال مصافحہ کرݨا چاہیدا ہے۔ لیکن صرف مصافحہ نہیں، پہلے سلام ہی کرو۔ بعض لوگ صرف ہتھ ملیندن لیکن سلام دے الفاظ زبان کنوں نہیں آندے، اے خلاف سنت ہے۔ اور اگر کوئی بندہ مصروف ہے، ہݨ ہک بندہ چاہ دا کپ ہتھ اچ پکڑی ٻیٹھے، تلے رکھݨ دی جا کائنی، لیکن توں ڳئیں تیں آکھے ہتھ جھل کھڑیں، تیں آکھے میکوں مصافحہ کر، او بیچارہ چاہ رکھیندے، چاہ وٹیندی ہے، کھٻے ہتھ نال تیکوں مصافحہ نہیں کر سڳدا، اور اوکوں مصافحہ نہ کیتا کر، اوکوں ضرورت ہی کائنی، او بیچارہ پہلے مصروف ہن اوندے ہتھ۔ اگر کوئی ویندا تیز رفتاری ویندا پیا ہا، سواری تے ویندا پیا ہا، پیدل ویندا پیا ہا، صرف مصافحہ کرݨ دی وجہ کنوں پچھوں ہوکلا مار، سݙ مار تے اوکوں روکݨا کہ او تیکوں مصافحہ کرے، اے اوندے کم اچ حرج ہے، کیا پتہ او کہیں جلدی دے کم اچ ویندا پیا ہووے۔ اور ایویں ہی اپݨا آداب اور احترام دے لحاظ نال مصافحہ کریسو۔ نبی سئیں فرمائے، جیں ویلے کوئی بندہ مسلمان ٻئے مسلمان کوں مصافحہ کریندے، حالی ہتھ انہیں دے نہیں چھٹدے، اللہ انہیں دے گناہ، ہتھیں دے گناہ اللہ پاک معاف فرما ݙیندے۔ اگر ہک ہتھ نال مصافحہ کریسو، ہک ہتھ دے گناہ معاف، اگر ݙوہیں ہتھیں نال مصافحہ کریسو تاں اللہ ݙوہیں ہتھیں دے گناہ معاف فرما چھوڑیسی۔